وأنكحوا الأيامى منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم۔ و سیر بدیت وتی نشتگیناں، وتی نیکیں غلام و مولداں، اگاں تنگ دست ببنت، اللہ آیاں سیر کنت چہ وتی مہربانیا۔ و اللہ مزنیں درکشائی و خوبیں زانتکارے۔ ایاما جمع صیغہ ایں و آئی واحد انت ایم یا ایم۔ ہر آ جنین ء گوشگ بیت کہ آئی ء مرد نیست، بزاں آئی ء تنیگتا سیر نہ کتا، بزاں آئی ء تنیگتا سیر نہ کتا۔ و ہمے پیما ہما جنین ء ہم گوشگ بیت کہ آئی ء مرد وفات بتگ یا ہما جنین کہ آئی ء طلاق دیگ بتگ و آ جنوزام ایں۔ ادا ہبر دیم گوں ولیاں ایں۔ پمیشا چہ اے آیتا اے ہم زانگ بیت کہ جنین آدم بید ء وتی ولی ء رضامندی و مشورہ نکاح کت نہ کن۔ و اگاں آئی ء چش کت، گڑا آ نکاح گوشگ نہ بی، بلکہ آ نکاح باطل ایں۔ ہنچو کہ ما حدیث ء تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ء درائینت کہ لا نکاح الا بولی، کہ بید ولی ء اجازت ء نکاح بیت نہ کن۔ ترمذی، کتاب النکاح، باب لا نکاح الا بولی، ابن ماجہ ء تہا کتاب النکاح، باب لا نکاح الا بولی۔ محدث العصر امام البانی رحمہ اللہ گوشی کہ اے حدیث ء صحیح بیگ ء تہا ہچ شک نیست، پرچا کہ ایشی طرق و شواہد ہنچو بازاں کہ ایشی بابت ء دلجم بی۔ و ہمے پیما امام احمد بن حنبل و ابن معین ء اے حدیث صحیح گوشتا۔ ارواء الغلیل فی بحث النکاح، رقم الحدیث 1849، تاکدیم 243، جلد ششمی، المکتب الاسلامی، طبع الاولی، سنت 1399 ہجری و 1979 عیسائی میلادی۔ و ہمے پیما دگہ یک حدیثے تہا کیت، چہ بی بی عائشہ رضی اللہ عنہا روایتیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم درائینت، ہر جنینے کہ بید ولی اجازت سیر بکن، گڑا آئی نکاح باطلیں، آئی نکاح باطلیں، آئی نکاح باطلیں۔ سے رندا گوشت واجہ صلی اللہ علیہ وسلم۔ سنن ابی داؤد، کتاب النکاح، باب فی الولی۔ شیخ البانی گوشیت کہ اے حدیث سند صحیح ایں۔ ارواء الغلیل، تاکدیم 343، رقم الحدیث 184، و چہ انکحوا لہتے عالماں دلیل زرتگ کہ نکاح کنگ المی انت و لہتیا مستحب گوشتگ۔ پدا ہوں گنجائش داروک واسطہ سنہ مؤکدہ حکمہ ضرور داری۔ چہ عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ روایتیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم درائینت کہ او جوانانی ٹولی، ہر کس کہ چہ شما سیر وس پہ وتا گندی، آ المی سیر بکن، پرچا کہ اے نگاہ و شرمگاہ حفاظت کنوکیں۔ و ہر کس کہ پہ وتا اشی وسا نگندی، گڑا روچگ بداری۔ اے پہ آئی یک اسپرے کارا دنت، شیلڈے کارا دنت کہ آئی جنسی واہشتاں داری۔ رواہ البخاری، کتاب الصوم، باب الصوم لمن خاف علی نفسه العزوبة، و مسلم، اول کتاب النکاح۔ بزاں ایوکا تنگ دستی و غربت نکاح کنگ دیما بندے مہ بی، بیت کنت کہ اللہ پاک چہ نکاح رند آئی ء چہ وتی مہربانی ء سیر و سرفراز بکن۔ ہنچو کہ ما حدیث تہا کیت کہ سے مردم ہنچیناں کہ اللہ پاک الما آیانی کمکا کنت، یکے مدتا کنت، یکے ہما مردم کہ آ پہ ہمے نیتا نکاح کنت کہ چہ بدکاریا بہ بچی، و ہما مکاتب غلام کہ وتی واجہ ء وتی وامانی ادا کنگ نیتا داری، و اللہ ء راہا جہاد کنوکے۔ ترمذی، ابواب فضائل الجہاد، باب ما جاء فی المجاہد والمکاتب والنکاح۔ دلگوش، مکاتبت ہمشیا گوشنت کہ یک غلامے گوں وتی واجہ ہمے عہد و پیمان کنت کہ من ترا اینچو زر دیاں، تو منا آزاد بکن۔